جو پٽ حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه. منهنجا دوستو هڪ ڀيري سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه بازار تان گذر ٿيو، ڏٺائين ته ڪجهه سگها ٿلها متارا اٺ بيٺا ها. پڇا ڪئي وئي سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه ته هي اٺ ڪيجا آهن ۽ سگها متارا ڪيئن پيا آهن؟ ڇا انهن کاڌو آ؟ ته حضرت عبدالله بن عمر سائين جو فرزند هو، چوڻ لڳو، بابا سائين منهنجا اٺ آهن. سائين کان پڇا ڪيم، هنن اٺن جو کاڌ خوراڪ ڪٿان اٿئي؟ پڇا منهنجا دوستو اڄ جو وقت، اڄ جي وقت جي حڪمرانن جو حال به ڏسو. انهن حڪمرانن جي منهنجا دوستو اولاد جون ڀلي ۾ ڀلي گاڏيون هيون. لکن کان وڌيڪ منهنجا دوستو موبائل فون انهن جي هٿ ۾ آ. ڀلن وڏن اسڪولن ۾ اگر اهي پڙهندا پوء منهنجا دوست ٻاهرين ملڪن ۾ انهن جو علاج ڪرايو ويندو. پوء منهنجا دوستو اها دنيا جون هر شيون ڳڙڪي آ کائي آ ته پرواهه ئي ڪونهي ڪا ڪو پڇا ڪرڻ وارو ئي ڪونهي ڪو. هڪڙي صحيح ڪرائڻ لاء مڃيو ٿو وڃي ته لکين رپيا ورتا ٿا وڃن. نوڪري لاء منهنجا سو لکن جي تعداد ۾ ائين سمجهو 20 20 40 40 50 50 لک تيار روپيه ٿا کپن. دعا ڪيو وري سيدنا امير عمر رضي الله تعالٰي عنه جهڙو حڪمران اچي ته ان کي خبر پئي ته حڪومت ڪئي به ڪنهن کي آ چئبو ڪنهن کي آ تو حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه منهنجا دوستو حضرت بابا سائين انهي جاء تي اٺ چرندا آهن جتي سرڪاري چراگاهه هوندا آهن، زمينون هونديون آهن. سائين جو جلال هوندو هو، اهو منهنجا درو مبارڪ هٿ ۾ هوندو. سائين ٿا فرمائن هينئر هينئر اٺ وڪڻ بازار ۾، جيڪي تنهنجو اصل قيمت آ اها تون کڻ، باقي ٻيو جيترو به منافعو آ بيت المال ۾ وڃي جمع ڪر. ٻين جي لاء بابا سائين حڪم آ اهي سڀ مسلمان اوڏي چارين ٿا غريب مسڪين ۽ اهي ماڻهو اوڏي اٺ چاهين سائين نا فرمان انهن جو فيصلو علحده آهي اهي علحده آهن انهن جو حق آهن حڪمرانن جي مٿان ته منهنجو فرزند ۽ منهنجو پٽ ۽ تنهنجو ڪا به حق هن حڪومت جي مٿان ڪونهي.